من جديد نعيكم في الجزء الثالث من برنامج احكي بالون، حديث يشيق لما يتعلق الامر طبعا بالحديث عن ما تعانيه بعض الفرق خصوصا التي لا تملك الاموال ولا تملك الشركات، ولكن للاسف هي ضحيه التكتلات والصراعات. مسؤولين سابقين وحاليين يريدون العوده عندما يكونون متواجدون في الفريق راهم مليح، عندما يغادرون كل المشاكل وكل المصائب وكل الاشياء السلبيه تكون في الاداره المتواجده. مصطفى معزوي، كان عندك تعقيب على ما كان يقوله طبعا اكليدر او كان يهضر سي بوسليماني، كنت نتبعوه، قال لك رحنا نيغوسيو مع نفطال باش نبيعوا لهم. سا سباس با كوم سا، شوي ديزولي، سا سباس با كوم سا. سي لو تيليفون كي دوا سوني باش تشعل شركه تمول فريق. une décision politique. شفنا كيفاش سوناتراك راحت المولوديه، كيفاش مدار راح للسي ار بي، كيفاش سيربو راحوا لليو اس ما. سي دي ديسيزيون دي اوت اوتوريتي دو بيي. انا ما فهمتش درك والله العظيم، هذا للان مازال ما فهمتش. كاين لي سيتويان وكاين لي زانديجان، فهمتني؟ كاين بروميير كاتيجوري، دوزيام كاتيجوري. درك ولا حبينا نهضروا على البروفيسيوناليزم، درك سي اون مي تو لي كلوب سور ان بي ديغاليتي، اللهم بارك. سينون اون دوا با بارلي دو بروفيسيوناليزم. ديجا هذا البروجي هذا تاع الوهم اللي باع النسير ورايو دوبوي 2010 رانا نكملوا في الكذب. اون اي طون تران de récolter les fruits du mensonge. جيد مصطفى معزوزي، نعود اليك قبل الحديث عن ما تبقى بنادي اتحاد الحراش في ظل 5 دقائق دهنا سي كليدر. سنعود ايضا الحديث عن المولد بيجان طول حقهم في هذا البرنامج، ما تعلق باراء انصار بعض انصار اتحاد الحراش التي نحترم رايهم طبعا ولابد من احترام الراي والراي الاخر. ما هو ردكم كمسؤول الديريكتوار؟ شوف، أنا كشخص وكرئيس ديريكتوار يعني أتفهم شو المناصر؟ كاع المناصرين، كاين اللي راهم ضد، كاين اللي راهم معنا، كاين اللي يعني هذا شيء طبيعي، ولكن يعني لازم يعني المناصر الكريم يعرف باللي ما عندناش يعني شهرين رانا على رأس الفريق هذايا كديريكتوار، ورانا نقوموا يعني بالمهام تاعنا في ظروف يعني صعبه غير عاديه. نعطيك مثال، اليومنا هذا صدر لا باسيون كونسي ما كاش. اليومنا هذا طلبنا يعني باش نعطيك يعني ادنى يعني دموندينا البطاقه الرماديه تاع الحافله باش نبعثوها تسقم، باش ندوها نسقموها ونديروا لها لاسيورونس اكسيتيرا، نبعثوها تسقم. ما عطاوهالناش. مفاتيح تاع هذاك اللي يسميوه مكتب تاع في كما في باك دي سبور، اليومين هذا ما عطاوهملناش. يعني خليك، هل هناك يعني صكوك متداوله؟ يعني جي بوزي لا كيسيون سكي دي شيك اون سيركولاسيون، يعطينا القائمه الاسميه تاع اللاعبين تاع هذا الموسم 2000. شو صراحه انه نقدم لكم الوثائق يعني؟ لا بعد ريجست كوميرس دي ستاتيو اكسيتيرا. صح، اون باسيون كونسي نون بوني دو فورم نو. مثلا اللاعبين تاع هذه السنه يعني تكلمت معه شخصيا سي جعفر بوسليماني السيد محمد العايب؟ ما تكلمش معه، يتكلم مع الديريكتوار. تكلمتوا معه؟ مام هو بعثهم لي اترافير لو ديريكتور، لا اترافير لو سكرتير دو كلوب، يعني الوثائق هذوما اكسيتيرا. يعني باش نقول لك يعني طلبنا يعني اعطينا الوضعيه الماليه تاع اللاعبين، شكون اللي يخلص شكون اللي ما خلص. ما عطاكمش؟ ما عطاناش يعني كانه يعني احنا جينا حاكمين فريق اخر كاتحاد الحراش. يعني باش المناصر الكريم يفهم باللي سي با اوسي فاسيل يعني ماشي سهل الحال. في ظل تعنت الاداره السابقه، الخطوه السابقه اللي حديروها وشنو؟ المقبله عفوا. شوف يعني دوكا رانا احنا اولا رانا قلت لك رانا نوجدوا في الملف تاع باش نلحقوا خاطر الهدف تاعنا الاول والاسمى هو انه نفطال هذه لازم تجي اتحاد الحراش. في اجتماع اخر اكيد يعني الاسبوع في بحر الاسبوع القادم ان شاء الله يكون فيه اسبوع طبعا. ما تعلق بمشكل الاجازات تاعكم 5 ملاير و800 يعني ليدات 960 كديون، هل حليتوا هذا الاشكال؟ وعدت انت شخصيا قلت قبل بدء البطوله نحلوا هذا الاشكال، وفي حديث انه استئناف التدريبات سيكون مع بدايه هذا الاسبوع، وفي حديث عن انطلاق القسم الثاني مجموعه وسط الشرق مجموعه وسط غرب سيكون في حدود 15 الى 20 جونفي. بهذا الاشكال الى غايه هذا التاريخ هل سيتم حل هذه المشكله ام ستجدون صعوبه بكل صراحه؟ قلت لك اليوم فرصه امام مناصر الحراشي باش تحطوها في الصوره. شوف يعني
الاسبوع الماضي مضينا على عقد يعني تمويل مع احدى الشركات العموميه. يعني دوك راني دوفون ديلام نخلص اللاعبين يعني اللي راهم مع عقودهم مازالها ساريه المفعول اللي دات شهر واحد تاع اجره تاع شهر تاع العام اللي فات، ولا نسقم بها يعني نحل بها جزء من تاع سي ار ال، ولا نمشي بها يعني نبعثهم ستاج و صدير. اليوم كيفاش راكم تصرفوا اليوم؟ وين راهي الاموال اليوم؟ عندكم اموال اليوم؟ الاموال كاع اللي تصرفت اموال خاصه، يعني الفريق تاعك شخصيا ولا تاع اعضاء الديريكتوار؟ تاع اعضاء الديريكتوار. علاقتكم بالنادي الهوسي بجعفر بوسليماني اللي انت حتى انتهت العهده تاعو يعني تحت، ولكن علاقه طبيعيه وطيبه. راه ممبر معنا في الديريكتوار. طيب سيد جعفر بوسليماني، حتى نكون منصفين، نكون حياديين، نكون محترفين، نضع جمهور اتحاد الحرج طبعا في الصوره حول ما تعلق بالنقاط التي ذكرتها، 200 مليار ما تعلق بشركه نفطال، ما تعلق بالبطاقه الرماديه لحافله اتحاد الحراج، ما تعلق بالوثائق. ينضم الينا رئيس مجلس الاداره السابق سيد محمد العايب. مساء الخير. مساء الخير. سيد محمد العايب طبعا تابعنا المباشر في برنامج جحكي بالون. سيد جعفر بوسليماني يتحدث حول نقاط متعلقه بانه اسمح لي والله ما سمعتك خويا، ما نسمع فيك. سيد محمد العايب، هل انت في الاستماع؟ كيفاش؟ هل انت في الاستماع؟ سي محمد العايب، وي قلت لك سؤالي لك متعلق، رئيس الديريكتوار الحالي السيد جعفر بوسليماني يقول بانكم ما قدمتوش الوثائق ما تعلق بالكارت جريس تاع الحافله تاع نادي اتحاد الحراج، ما تعلق بالصكوك، ما تعلق بالوثائق اللي تخلي اليوم الديريكتوار يعمل في اريحيه، وقال انكم صرحتوا لشركه نفطال باللي اتحاد الحراج عنده وليدات تاع 200 مليار. فما هو ردكم سيد محمد العايب؟ On a fait tous les papiers, sans exception. Il le reconnaît lui-même dans un journal où il dit le président m'a remis tous les documents. Peut-être que le seul pas document, parce que j'ai pas qui semblait peu, c'était t'as la voiture, t'as le car ou un truc comme ça. Il n'y avait pas de carte grise ou là, je sais pas ce qu'il m'a raconté, c'est tout. Mais moi, je lui ai remis tous les documents sans exception. بعتهم لهم مع من؟ مع السكرتير، مع عضو مساهم، مع من بعتهم يعني؟ نعم. مع من بعت هذه الوثائق؟ لان هذه الوثائق يقول لم تصل ل شوف c'est dommage, vous m'appelez maintenant, moi je les ai pas comme ça devant vue, mais demain vous m'appelez, je vous donnerai la liste, toute la liste que nous avons faite, l'extrait de rôle, t'as les impôts, l'extrait de t'as la sécurité sociale, le registre de commerce, les bilans t'as 2019, les dettes de la CRL, les documents, les équipements, le mal, le cachet, les cachets, j'ai tout donné en fin de compte. Pour Naftal, monsieur Laïb, pour Naftal, t'as 200 milliards. Je vous dois, vous et à tous les spectateurs, les supporters par Harrach. Le problème n'est pas. S'il veut travailler, qu'il travaille, et puisqu'il dit qu'il peut faire, il يتكل على الله ويخدم ويعاود يطلع الفريق كيما في بالك وين يلزم حقه ويهني روحه ويهني الحراش. بقينا نبريكولو عطاني ما عطانيش. انا جي تو ريميت il a dit lui-même, j'ai le journal في الوطن où il reconnaît qu'il a reçu tous les documents. سيد محمد العايب، ما تعلق s'il manque un document, par exemple, s'il manque quelque chose, il n'a qu'à prendre le téléphone, m'appeler ou me faire appeler par son secrétaire pour dire قال لي محمد ارحم والديك اللي عندك الورقه الفلانيه ولا خوت الفلانيه نعطيها له سي جو لي. Il n'y a pas de problème. سيد محمد العايب، إجابة على سؤالي تاع 200 مليار اللي دات، هل صرحتم بها لشركة نفطال بكل صراحة؟ On est en train de terminer le bilan 2019 dans 15 jours, 10 jours maximum, on va lui donner. Donc on va lui donner tous les documents. Il va être certifié par. Il a un document 2018 qui est certifié par un commissaire au compte. On va lui donner le dernier. C'est vrai quand il y a des rajouts, il y a des dettes qui n'existent plus. Il y a des salaires des joueurs que nous avons payés entre-temps. Il y a beaucoup de choses, des modifications qu'il peut avoir dans le statut. Il va l'avoir dans une dizaine de jours. Légal, visé par un commissaire au compte qui a été désigné par l'Assemblée générale à l'époque. سيد محمد العايب، ما تعلق بسؤالي تاع 200 مليار، هل ديكلاريتو بهذه ديكلاريتوها للنفطال؟ Je n'ai pas le bilan devant les yeux pour vous dire quoi que ce soit. Je ne sais pas ce que. Je vais vous dire
que nous avons remis tous les documents qu'il a demandé et qu'il a reconnu lui-même avoir reçu l'ensemble des documents. شكرا شكرا سيد Deuxièmement, محمد nous avons lui donné le bilan 2018. Le bilan 19, il va l'avoir dans une semaine, 10 jours maximum. Maintenant, s'il lui manque un document qu'il n'a pas reçu et que je pense avoir, éventuellement, mais je ne l'ai pas, puisqu'il n'a qu'à s'adresser au secrétaire du club. Il y a le bureau qui est là, le Harrach, il est là, les documents sont là-bas. Alors, moi, ce que je veux dire, et en fin de compte, on est en train de... je m'excuse, hein, mais une fois pour toutes sur le Harrach pour les faux problèmes. Quand je suis venu, j'ai prêt à travailler, j'en ai rien dit. Il était avec moi quand on a pris la relève de M. Ben Samra, on n'a pas cherché. On nous a donné ni le registre de commerce, ni aucun papier, il le sait. Et nous avons pris le club et nous avons travaillé. Qu'il fasse la même chose alors que moi, j'ai cet avantage de lui avoir donné l'ensemble des documents. Tous les documents. سيد محمد العيب ابقى معنا معك سيد جعفر. لا من فضلك من فضلك حتى نضع جمهور اتحاد الحراج طبعا في الصوره. سيد جعفر بوسليماني معك على المباشر. تفضل سيد جعفر بوسليماني. الله يسهل عليه وهذا المكان. شوف اولا bilan تاع 2019 يعني من ناحيه C'est moi, j'ai pas le bilan devant les yeux, sinon je peux vous répondre, mais j'ai pas. Vous m'appelez à 10h à 9h du soir, fait chez moi un vendredi, et vous voulez que j'ai un bilan عندي قدامي قدام عينيا. تفضل سيد جعفر. ما عنديش ما درتش هي ان بيرو في الحراش ويا تولي دوكيمون. تكلم معاه ويسمع فيك. Monsieur Laïb, c'est Monsieur Boussemani qui vous parle maintenant. C'est Bouslimani. Si vous avez besoin de quelque chose qui vous manque, prenez votre demain, après-demain, prenez votre téléphone. Non. Vous venez me voir, je viens vous voir, je vous donne si vous manque quelque chose, je vous le donne. Monsieur Laïb, ce n'est pas la bonne manière. À chaque fois que vous passez dans une chaîne de télévision d'un matin, alors que vous avez certifié vous-même que je vous ai remis tous les documents. S'il y a un document que j'ai en ma possession, demain vous m'appelez si je l'ai, je vous le donne. معليش فهمنا هذه سي محمد العيب فهمنا. Je ne fais aucune obstruction. معليش تفضل سي بوسليماني. Je ne dire aucune obstruction à mon club. تفضل. Monsieur Laïb, تكلم. le bilan 2019, vous ne l'avez pas encore fait, en principe... Dans une semaine, il sera prêt. Laissez-moi parler, s'il vous plaît. Le bilan 2018, c'est-à-dire, effectivement, vous m'avez donné une copie. 2017, 2016, 2015, 2013, 2015, gars, je ne les ai pas. Mais 2018... Vous n'avez pas... Moi, je ne suis pas été pendant tout ce temps président. Il faut demander à tous ceux qui sont passés aussi. 2018. C'est Bouslimani. Monsieur Laïb, moi je vais vous poser une question. J'ai analysé le bilan 2018. On peut pas, c'est-à-dire il n'y a pas les 200 millions, les 2 milliards de dinars de dette que vous avez signifié, le Naftal. Moi je parle de Naftal. Vous m'appelez dimanche, on va au secrétariat al-Harrach, on ouvre le coffre et tous les documents que vous avez anciens sont là. Quand on est venus tous les deux, est-ce que M. Ben Samra nous a donné quelque chose? Monsieur Laïb. Est-ce que M. Mana, quand il est passé avant moi, il a géré pendant 6 mois, est-ce qu'il nous a donné un bilan, il nous a donné quelque chose? Non. Alors, soyez magnanime un petit peu, reconnaître. Nous avons travaillé ensemble quand nous avons pris la suite, et vous le savez bien, qu'ils nous ont remis aucun document. Vous vous en souvenez, vous le connaissez. Monsieur Laïb, vous savez que M. Boussemani n'excelle pas l'art de la rhétorique. Les bilans 2018, que j'ai le dernier, je vous ai donné le registre de commerce. Je vous ai l'attestation des impôts, l'attestation à la case orale. Je n'ai rien gardé, je vous ai y compris les équipements sportifs, je vous les ai donnés. Jamais, vous vous en souvenez, on était ensemble, on n'a même pas d'équipement sportif. Alors que là, je vous ai dit la liste de tous les équipements sportifs, y compris les ballons que nous avons. Alors, monsieur Laïb, c'est vraiment ridicule qu'il faut qu'on passe par la télévision pour vous poser les problèmes TAC. Franchement, monsieur Laïb, moi je vous dis... quand vous voulez. Pour ne rien dire, comme d'habitude, de toute façon. Moi, je vous dis une chose. Est-ce que vous avez, c'est-à-dire le Naftal, quand vous leur avez donné des documents... Naftal ne nous a jamais convoqués. Nous étions, je vous dis là, nous avons été convoqués à la présidence. La présidence, en présence du ministre de l'énergie de l'époque, son chef de cabinet et du PDG de Naftal. On nous a dit de nous donner des documents. Nous avons donné tous les documents. À l'époque,
le ministre avait chargé son chef de cabinet de suivre ce dossier. جيد. Nous avons essayé d'avoir des contacts avec Bainab qui n'avaient pas terminé parce qu'ils avaient des problèmes. Un jour, je suis allé, ils avaient une grève, Galon revient. Mais ils nous ont jamais appelés pour nous expliquer sur ça. Et j'ai expliqué à l'époque, par intermédiaire à la personne qui m'avait demandé. Goutlou, le bilan le dit, mais nous avons en dette 50 milliards au niveau des impôts et seulement 20 milliards dans la sécurité sociale. Les autres, c'est des salaires de joueurs qui n'ont pas été enlevés, et je lui fais une attestation en disant il n'existe pas ces salaires. Et entre-temps, depuis 5 ans ou 3 ans, nous avons payé des joueurs. سي محمد العيب سنعود بالتفصيل المفصل طبعا حول هذه القضية. وليد لأن الوقت يدهمنا نفضلكم في الغرفة التقنية. سي محمد العيب سنعود للحديث عن كل هذا لانه خديت لنا كامل وقتنا وكنت حاب تجاوبنا باختصار على اسئله وحتى تبنينا تجاوب على سؤال السيد جعفر المسلماني. ادينا وقت تاع الموب للاسف ولكن في الجزء الرابع سنعود للموب. شاف السيد جعفر المسلماني على ما قاله السيد محمد العيب. شوف باش المناصر الحراشي يكون على علم، انا عندي لو بيلون 2018 لو بيلون 2019 هذا كان يعني من المفروض الجمعيه العامه تاع باش ندرسوا الملف البيلون تاع 2019 يعني يكون يندار قبل نهايه افريل تاع هذه السنه يعني افون داكور. يعني اليومنا هذا قال لك بعثت لكم البيلون 2019 نقول لك على 10 ايام باش يوجد صح. يعني اي ناحيه سادير اون بليس دو سا لو كوميسير كونت العهده تاعو خلاصت صحيت يعني عنده اكثر من 3 سنوات يعني دو فوا سادير ان سيكل دو فوا 3 ans يعني حتى المحافظ الحسابات هذا يعني غير قانوني. ولكن السؤال اللي حبيت نطرحه له هو الملف اللي قدمه النفطال اللي فيه 200 مليار. انا هذا يعني الديون تاع 200 مليار خاطر البيلون 2018 دي مومون 2019 مازال ما خدموش صحيح. يعني كي تاخذ لو بيلون 2018 هي با لي 200 مليار. لكن لم يجيبنا طبعا على التساؤل تاعنا ويقول لك هيا نلتقي كوم دابيتود دي فوا يفا با ريبوندر مصطفى ما زوج تعليقك. والله غير سي اون سيتياسيون تراجيك لا تعيش اتحاد الحراش. انا نوجه نداء لازم بيسك كاع لي كلوب الجيروا كو سوا لوسما المولوديه و سي ار بي ميم النهد بيسك النهد مع اولزميرلي نقدروا نقولوا بليك شركه وطنيه صحيت يزيدوا الحراش اي فا با ابوفير ليتا ولا زادوا لها يرجلوا لنا المشكل هذا باسكو الحراش الميريت دو بار سون ستاتيو دو بار سون استوار دو بار سي سوبورتور دو بار سا فيل لازم مدينه كره القدم ولا غير حقره ليكيب محقوره الحراش لازم يشوفوها. دونك ولا حبينا نعاونوا تو الموند نعاونوا تو الموند سا فا با ابوفرير لي كاش دو ليتا سينو اون بارل با دو شامبيون بروفيسيونيل. سياك لي اضرار الى مولوديه بجايه تصريحات بني في حقكم يقول بانكم خليتوا الفريق كرهينه صرفتوا اموال كثيره. تعليقك ردكم على التصريحات ثم نعود ما يتعلق بقضيه بلال اللاعب الذي يعاني للاسف بعد عمليه جراحيه في الراس. يعطيك الصحة. واش نقول لك حبيت نبدا برك اون فا ميتر لي بوين سور ليزي. اون 2013 جيت بريزيدون دي كلوب 2013 جيت بريزيدون دي كلوب كملت الموندا تاعي افيك حنا اون فولي في الوقت هذاك ليكيب اون ايتي بيان جبنا عمراني والحمد لله قعدنا سيتي نوتر بريمير اني في ناسيونال 1 قعدنا اون بوس مانتونير في ناسيونال 1 كي درنا البيلون كي درت البيلون داير سي السول بيلون كي اكزيست اكتويلمون موب 2013 2014 سي بيان مون بيلون. درنا البيلون انا خليت ليكيب 0 دينار دو ديت. خلينا ليكيب 0 دينار براتيكمون 0 دينار دو ديت باش ما يقولوش دون با لوكازيون الواحد يقول هكذا ولا هكذا. اليوم اون 2019 وليت الموب من ثم الموب دات كوب دالجيري الموب راح فيناليست كوب دو كاف ولينا العالميه. يا دي جون مالوريزمون كيما البريزيدون دو السياسه حبوا يرجعوها للتروطوار حبوا يرجعوها لبلاصتها وين كانت لا بريمير فوا كاع ايزون بو اريفي سا ويهضروا يقولوا لك انا ما هضرتش
ملي حبست ما هضرتش، وليت لخدمتي، رحت لخدمتي ما على باليش كاع واش يصرا في الموب، ما هضرتش، وجا الكوفيد وما هضرتش باسكو جيم لو كلوب مالغري على بالي بلي افيك دي سيرتيتود. الماتش تاع النابا خسرناه في بجايه، جيتي با لابا، سيتي السول ماتش اللي ما كنتش فيه وخسرناه، على بالي كيف خسرناه، وعلى بالي مؤامرة، كان مؤامره بجايه. ومن بعد يوليو يهضروا يقول باللي خلى ليكيب بلي ديت، جني جامي ليسي دو ديت موب، ميم رحت انا اوكين ديت ميزا بار 2 مليون دينار تاع ريستورو تاعي، 2 مليون دينار ريستورو تاعي. سنعود لك سيدك. وش خليت لهم ينوتر ديت تما 18 مليون دينار، مليار و800 سواردي. جيد، سنعود اليك سيدك اللي هضر للاسف لانه كانت لا انا جاي في الجزء الرابع، انا جاي في الجزء الرابع. وروح عند مصطفى معزوزي ما تعلق بتصريحات شريف بن بلال، لانه المكالمه الهاتفيه مع السيد محمد العايب، لان اردنا التوضيح وان نضع المناصر الحراشي في الصوره، خذت لنا من كامل وقتنا، ولكن سنخصص ال20 دقيقه المتبقيه لك ولمصطفى معزوزي، وحتى ايضا كلمه لسيد جعفر بوسليماني. ابقوا معنا لا تذهبوا بعيدا.